وآل محمد. اللهم صل علي محمد وآل محمد. اللهم صل علي محمد وآل محمد. يا الله يا رحمان يا رحيم يا ڪريم رب مولا اڄ مولا علي جي جشن مولود ڪعبه ملهائڻ جي لاء هي مون اجلاس گهرايو اجلاس ڪيو مولا جي عاشقن هتي پنهنجا رايا ڏنا صلاح ڪئي سي ته هيئن پروگرام مولا جو ڪيون مولا علي مولا جو جشن خير سان ٿئي جشن مولودا مولود ڪعبه 13 رجب جو مولا جو جشن خير سان ٿئي اها منهنجي دعا قبول فرما منهنجا الله توکي واسطو آ امام حسين جو، امام حسين جي ننڍڙي نياڻي امان معصوم بي بي سڪينه جو واسطو ٿي، امام حسين جي معصوم نياڻي امان بي بي سڪينه جو واسطو ٿي، مولا منهنجي مدد ڪر، خير سان علي جو جشن مولود ڪعبه ڪيون، اها دعا قبول فرما. ورد علي دا، ورد علي دا نبي ڏتا مئڪون، ورد علي دا نبي ڏتا مئڪون، برهه کٽائي بازي، تون اسان ڪون من جان نه من مرضي تيڏي وي ملا قاضي. منهنجا الله سڄي زندگي مرڻ گهڙي تائين محمد آل محمد تي صلوات پڙهون ۽ علي علي ڪندا رهون اها دعا قبول فرما. مولود ڪعبه جشن مولود ڪعبه مولود ڪعبه ملهائڻ منهنجو ايمان آ منهنجو عشق آ منهنجو دين آ منهنجو عشق ايمان آ علي جو جشن ملهايان مولا منهنجي مدد ڪر مدد ڪر هر سال کان وڌيڪ هن سال مولا جو جشن ٿئي اها دعا قبول فرما. جيڪي عاشق علي جا عاشق هن مولا جي ڊيوٽيء ۾ منهنجو ساٿ ڏين، هن مولا جي خير جشن مولود ڪعبه ۾ منهنجو حصو ڏين، خير ڏين، ڪم ڪار ۾ ساٿ ڏين، سڀني جي غلامي قيامت تائين قبول فرماء. اڄ منهنجي ۽ اسان جيڪي به هن اجلاس ۾ ويٺا آهيون، سڀني جي دلين جون جائز تمنائون پوريون فرماء. الله توکي امان فاطمة الزهرا جو واسطو ٿي. چادر تطهير ۽ امان زينب جي چادر جو واسطو ٿي اڄ منهنجون دلين جون جائز تمنائون غلام محمد صدام سائين جي دلين جون ارباب سائين قربان سائين جي دلين جون جائز تمنائون پوريون فرماء. سائين سائين صدام سائين جي امان اسان جي امان جيجل چاڪ ناهي رب ان کي شفا ڏي ان کي شفا ڏي امام سجاد جي صدقي امان کي صحت ۽ وڏي حياتي عطا فرماء. منهنجي ٻچڙن کي ارباب سائين جي ٻچڙن کي صحت ۽ وڏي حياتي عطا فرماء. رب علي اصغر جي خون جو واسطو ٿي مون کي ڪروڙين انسان فرشتا غيب جماعت ۾ وفادار ساٿي ڏي جيڪي قيامت تائين منهنجو ساٿ ڏين اها دعا قبول فرماء. اسان سڄي زندگي مولا جو جشن ڪندا رهيون. ڪر تون حيدر حيدر يار، آيا ڪعبي وچ سردار، جشن ملهايا مولا علي دا، ٿي گيا ٻيڙا پار، آيا ڪعبي وچ سردار. اللهم صل علي محمد وآل محمد. نعره حيدري.